السلام علیکم دوستو، بارش وسدا پئے، ماشاءاللہ ݙیہدے پئے وے، خدا دی رحمت ہے۔ تے بھیݙ ٻکریاں سارے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ تے اڄ ساݙا ولاگ ایویں سادہ جیہا ہے، تے ساݙے علاقے ایویں رم جھم بارش تھئے، ہوا آئی ہے۔ تہاکوں اپݨے علاقے دا وزٹ کرویندے ہیں تے ولا ماحول ݙکھیندے ہیں۔ ماہ رمضان اچ ماشاءاللہ اڄ بارش آئے تے ولا ماشاءاللہ ٹھڈا ہوا گھلدا پئے، زبردست ماحول ہے۔ ہاں، اے چھوٹے چھوٹے ٻال ہی ݙیہدے پئے، بارشاں وچ چولا کڈھی ودن پتے شتے دے واسطے۔ تے ہݨ تہاکوں ایویں ماحول ݙکھیندے ہیں۔ چلوں بھائی ظفر خان؟ چلو بھائی۔ چلو۔ اے دا پے۔ چے بچہ؟ توڑ دیا؟ اور آگا بل کھایا تو؟ السلام علیکم دوستو، بارش وسدا پئے، ماشاءاللہ ݙیہدے پئے وے، خدا دی رحمت ہے۔ تے بھیݙ ٻکریاں سارے۔